ቀጣዩ ገና ምናልባት ታሪካዊ ወደባችን ላይ ልናከብር እንችል ይሆን? ምናልባት ምን ጥያቄ ያለው ለዚህ ዓላማ በእርግጠኝነት መስራት አለብን። ሊሆን የሚችልበት እድሉ ከፍተኛ ነው። ዋናው አንድ ላይ ሆነን በአንድ ቋንቋ፣ በአንድ መንፈስ፣ በአንድ ጉልበት፣ በአንድ ዕውቀት መንቀሳቀስ ነው። ለመላው የክርስትና እምነት ተከታዮች እንዲሁም ሌሎች ወዳጆች በሙሉ ነገ ለሚከበረው የገና በዓል እንግዲህ በዓሉ የሰላም፣ የፍቅር፣ የጤና፣ የመቻቻል كم تري ودا لهم سب أب حدش عمت ويوم بعلى لدت حدقتني غرتان سنة جروبتنا قال ما لا تاتي زمنا نساتهم قل نين دماتهم أفتق بحيلي بخال من قديه لن قبيت أمنك حزو أب كريسماس معرتي تمنيت ناتهم نايتي أبان نايت بارلمان ولا فورين بوليسي إذا لوز بالدينا مفتق علينا نرويزلنا أب نفسه كف بعال استقبره يوهانس دي كدس مسكال ناب بحر خون قبرينا نابله أتأجلنا ناي بحري أبزو خوني يخون بوتا نعو نمدفع كنا من تاير حق أتي خدو خمزة لون رلنا زيجي provocation نتي زرلو كنتات كده فول سلو زرلومي إرترا بينا من قد كريينا نزي إذا حجز قبر زر دبلوماسي نابي قلتو خيار سلسة دلي كم ذا عينة بروباغندا نسمى زلنا كوتي ببحر بربو كلنا يعني أن مالت የኢትዮጵያ ህዝብ በረሃብ እንዲቃጠል ተፈረደበት ማለት ነው። አንገቱን ታነቀ ማለት ነው። ዛሬ የሚያቃጥለን የኑሮ ውድነት ለባህር በርና ለባህር ወደብ የምንከፍለው ቀረጥ የምንከፍለው ኪራይ ነው። ያንን ሴቭ ብናረግ ብዙ ሆስፒታሎች ብዙ ትምህርት ቤቶችን መስራት ይቻላል። Exactly. ቲ አብይ አህመድ ዝደልዩ አይነት ፕሮፓጋንዳ ማለት እዩ። እዚ ኩሉ ኣብ ኢትዮጵያ ኣጋጢሙ ዘሎ ናይ ቅልውላው ናይ ቁጠባ ድዩ ሽግር ናይ ቁጠባ ድዩ ናይ መናሃብሮ መበልሻው ድዩ ኩሉ ኣብ ደገ ባሕሪ ስለዘይብልና እዩ። ኣብ ደገ ባሕሪ ተረኺብና ድማ ኩሉ ክፍታሕ እዩ ዝብል ዘሎ። እዚ እቲ ሓደ ካብቲ ነቲ ኣስፊሑ ክሓስብ ዘይክእል መንእሰይ ወይ እውን ህዝቢ በዚ ጌርካ ተደንቁሮ ማለት እዩ። ምክንያቱ ኣብ ታሪክ መለስ ኢሎም ትሪኦሞ ኣብ ደገ ባሕሪ ናይ ኤርትራ ጎቢጦም ሒዞም ላብ ዝነበሩ እቲ ዝኸፈ ጥሜትን ሽግርን እዩ ነይርዎ። ምክንያቱ ኣብ ደገ ባሕሪ መፍትሒ ከም ዘይኮነ ይፈልጥዮም። ኣብ ደገ ባሕሪ ጀስት ሓደ ቱል እዩ፣ ሓደ መሳርሒ ጥቕሚ የብሉን ወይ እውን ኣገዳስነት የብሉን ንብል የለና። ግን ናብ ደገ ባሕሪ ክትብል ትገብሮ ዋጋ ወይ እውን ናይ ካልእ ኣብ ደገ ባሕሪ ብሓይሊ ክትወስድ እትወስዶ ምርጫ ነቲ ኣለኒ ትብሎ ሰንኮፍ ዝኾነ ቁጠባ ክዕንዎ እምበር ክዕርዮ ይክእልኒ። ግን ንሳቶም እንታይ ክብሉ እዮም ዘልዩ ዘሎም ነዛ ኣጀንዳ እዚኣ ሞር ክደፍኡላ ሞር ነቲ ህዝቢ ሞቢላይዝ ንምግባር ክጥቀሙላ እዮም ዝፍትኑ ዘለው። ኣብ ዞባና ብጉዳይ ናይ ሱዳን፣ ብጉዳይ ናይ የመን፣ ብጉዳይ ናይ ሶማል፣ ብጉዳይ ናይ ዝተፈላለዩ ሃገራት ብርቱዕ ነውፂ ኣብ ዝካየደሉ ዘሎ ኣብይ ኣሕመድ ፎከስ ናቱ ሻርፕ ዝኾነ ፎከስ ናቱ ናብ መን? ናብ ኤርትራ። ሂዝ ፎከስ ኢዝ ቱ ኤርትራ። ንኤርትራ ጥራይ በይኑካ ኣይኮነን። there is this ኣብ ብዙሕ ግዜ ክንሪኦ ክንፍትን ኢና እቲ ዕላማ ካብ በይኑ ዝምለስ ከም ዘይኮነ። And United Arab Emirates reaffirmed strategic partnership in high-level talks covering regional peace, Sudan, and global climate priorities. Ethiopia and the United Arab Emirates have reaffirmed the strength and depth of their long-standing strategic partnership following high-level ministerial discussions held in Addis Ababa on the 6th of January 2026, the Ministry of Foreign Affairs of Ethiopia announced. The talks took place during the working visit of Sheikh Shakbu bin Nonan Al Noyan, UAE Minister of State, and focused on consolidating bilateral ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ እዋን እዚ ኢማራት ትበሃል ዳርጋ ዲፕሎማቲካሊ ዝተነፀለ ሃገር እዩ። ኣብ ምሉእ ቀርኒ ኣፍሪካ እንተሪእኻዮም ምስ ውሕዳት ሃገራት ጥራይ ይርክብ ዘሎ። ኣብ ቀርኒ ኣፍሪካ ደይኮነስ ኣብ ምሉእ ማእከላይ ምብራቕ ብጀካ ምስ እስራኤል ፅቡቕ ዝምድና ምስ ማንም የብሎም። ንገሊኦም ብገንዘብ ፓኪስታን ከይዶም ብገንዘብ ንህንዲ ብገንዘብ ገለ እንተደይ ኮይኑ ጀንዊን ዝኾነ ካብ ልቢ ዝብገስ ፅቡቕ ዝምድና የብሎም። ምስ ጎረባብቶም ስዑድያ ይኹኑ ዖማን ይኹን ምስ ቀጠር ፅቡቕ ዝምድና የብሎም። ስለዚ ኢማራት ኣብ ዳርጋ ለንቀነ ስዑድያ ትገብሮ ዘላ ተኣምራታዊ ዝኾነ ዲፕሎማስያዊ ምንቅስቃስ ኢማራት ግን ናብ ኣብ ጥራዮም ክመፁ ኢሎም because there is no one ዲፕሎማሲ ክገብሩ ኢሎም ክገብርዎ ዝኽእሉ ብዙሕ ነገር የለን። ኣብ መብዛሕትአን ሃገራት ብሕማቕ ዝጥቀሱ ሃገር እዮም። ስለዚ እቲ እንኮ ዋላ ኣቢ ናቶም መጋበርያ ይኹን ሕጂ እንታይ ክገብርዎ ይፍትኑ ኣለው። ልክዕ ከምዚ ፓርትነር ናቶም ስትራቴጂክ ፓርትነር ግን ክገርመኩም ሓደ ኣገዳሲ ስትራቴጂክ ፓርትነርሽፕ ኢሎም ኣለው። ስለዚ እዚ ማለት እዩ ናይ ዲፈንስ ፓርትነርሽፕ። እዛ ጉዳይ እዚኣ احنا اشقائنا لما يطلبونا وست رئيس زي ما نقول لك كده اشقاء እኛ ወዳጆቻችን ከጠሩ
ኢሳያስ አፈወርቂ ኑልን ካለን እንደገና ሐሰን ሼክ መሐሙድ ኑ ካለን እንሄዳለን እኛ ወዳጆቻችን ከጠሩን ብቅ እንላለን على طول ካለን እንደገና ሐሰን ሼክ መሐሙድ ኑ ካለን እንሄዳለን እኛ ወዳጆቻችን ከጠሩን ብቅ እንላለን على طول حرك ወዲያው ነው የምንንቀሳቀሰው ወዲያው كم تري ورا لهم يو سلازي بوغن قلت تميديا اوبسيسد بس قداي زلو انتي ندحري مشارفتنا ندحري نعي لهمنا بريزنت ايرترا وين ايرترا نعو ندحري لاتنا صوماليا نعو حقزونا انتهرتنا جبتي بعبيب زعبه جبتي زاربيا ندحري عدما تغيروا لنا على طول سبورت immediately بقصبت متينا كنحجزهم نخلينا سلامنتاي سمعوا سلامنتاي كما هم زقبروا ان القوم بتاعنا ይሄ ምክንያቱም የብሔራዊ ደህንነታችን ጉዳይ ነው الشقيق لما يقول لك الحقونا تعالوا يا جماعه ادونا خبراتكم او ساعدونا አንድ ወዳጅህ ና ልምድህን ስጠን አግዘን ሲል እንዴት እምቢ ትላለህ في عمليه الامن ومكافحه الارهاب በደህንነት ዙሪያ እንደገና ምንድነው ስሙ ጽንፈኞችን ልምድህን ስጠን አግዘን ሲል እንዴት እምቢ ትላለህ في عمليه الامن ومكافحه الارهاب በደህንነት ዙሪያ هجي كم تري ورا لهم نساتهم مسي مرات يكون مسمانم حيلي شركة جيروم مقابريا خوينهم أجندهم نخسالتهم نورماليو قالوا تهجرات إيرترا يكون جبتو دي كال هجر وي سوماليا ديو بس جبت دي مسكال هجر كوينو نكسرح قلنا عطاتهم نزوم إثيوبيان مالتيو كم عبحاتي أتيد مثلا هجي بوغان جبتي كابت منجستي يكون كاب ميدياتاتنا تيقون إيرترا ندحر نعويلاتنا we are ready على طول كنمص نخلينا بقى بقتا نبي إيرترا مس إيرترا خنسرح نخلينا ناو إذن تاي نغركا إيرترا مس جبتي ندحر دليا أتي chance كم زلوا إيرترا مس جبتي ناي ديفنسن ناي كال سكيورتين ناي كال قطباو كوبريشن نخدجبر نتزلوا شركنا أمقات نخدوس خلو إيرترا أتي بوغن جبتي تدليت كم زلوين عند رجالنا مهنياتو كم زبالكم لجبتي ناتنا national security أو أصل زمركوس يزبل زلنا national security هجراود إحنا ناتنا أو أصل زمركوس سلزي نساتهم جبت أبانا أنت متيا نعنا يا قطقوا صار بلله who cares I don't care نعاكم تايسم معكم I don't care نهرتران تايسم معي ده قد سناي ناتكم نايتمير ناتكم حماء حلمي نعي ولا حنتي كونن it doesn't mean anything نعي نيرترا وقين كخطري خلقا نعي توبيا سعقام يكون شجر نعي شجري كونن مغنياتو أنا زقبرو زلو خديل نيتوبيا كوري ليكون كون زقبرو زلو ويون نيتوبيا قد داخمي ليكون كون زقبرو زلو انتاي دا ناتي security ناتي لولاونت ناتي ربحة ناتي شركنت ناتي قطبة كل نجر نعايز متشأني يزقبرو زلو نعايز متشأني كملو لا وهاجر دما مزدل هو يزقبرو مزدل هو and نسخة أبغى بخينكا إذا كنا بناتي كم زي جبرني كتب لنا كتب زند ما يدخلني خا مخنياتو تمالي أبغى يتمبرك كاتل من نزنا برك حيل ونسل زخونكا من عالبعد لومي أبزن 3-4 عامات صبق مجلس الزبالة عكا صبق عراس لزدك أسكار السيكا ياخد كون تخليها بحفشة أبلج لك جزاتنا برسل زلها complete لتي كونتاتنا كوننتنا حد حرس السيكا كون تخليها بحفشة اتزلو كونتات إيرترا كاب جبتي كترخبو ادخل مس جبتي كتقبرو ادخل ديل تقولوا ناتو يكنغركم دلي زلخو جبتي بتدغاغا من بلو خمزلنا نيرترا ربح حاصل زلوا ابز غدايزي مس بعل جبتي شركنات كتقبر ديو مس كالوت كتقبر اتتقولو بوغن جبتاويان you're welcome if you want to do يوم زبل زلو إيرترا نحر صويعتنا كنمص نخلينا زبل درباينا تسمزلنا اتصبو نجر كابزياتهم كم صالكم صناحكو دما كابزياتهم زمصالكم زلو سلامتايو because they know إيرترا انتاي leverage كم زلوا إيرترا انتاي تقولوتات أبيدا كم زلوا يفلطلو سلازي تقبرو يمزح قوسو زلو إيرترا نزو كنتات زك تقبرو زي مخالا حدا كابتا أصبقو زحق سومسي سلامتاي كوم زبلو زلو مالت أتم سبات نزا نجار زي كل زي خنزارة باينا إيرترا حيال هجر مدققام نتكونو ناتي كيروني أب عالم جن بزح فاكتوري سخاب قمتوت
ኤርትራዊ ይኹን ኢትዮጵያዊ ይኹን ኣሜሪካዊ ይኹን ኤውሮጳዊ ይኹን ቻይናዊ ወላ ሩስያዊ ካልኩሌት ክገብር ከሎ ዴሞግራፊ ዝበሃል ኣገዳሲ ባእታ እዩ ህዝቢ ዝበሃል ኣገዳሲ ባእታ እዩ ዴሞግራፊካሊ ፀብለልትነት ኣለዎ ብለና ሰው በብዝ ህዝቢ ኣፀቢቑ ፀብለልትነት ኣለዎ እዚ ፀብለልትነት እዚ ድማ ንመብዛሕተን ሃገራት ናብ ኢትዮጵያ ገዘን ክዘዝያ ይግድደኒ ስለምንታይ ዕዳጋ ይዘገድሶ ዕዳጋ ብዙሕ ህዝቢ ዘለዎ ሃገር ዝዓበየ ፀጋ ከም ዘለዋ ይትቁፅር ስለምንታይ ዕዳጋ ኣለዋ ብዙሕ ነገር ክሸጠሎም ትኽእል ኢኻ ስለዚ ኩሎም ቶም ሳና ሽርክነት ክገብሩ ዝደልዩ ሓቂ ንምዝራብ እቲ ኩንነቱን ተረዲናያን ከይድ ኣለና ኢትዮጵያ ናብ ኤርትራ ከይትገብሩ ኣነ ከምዚ ክበኩም እየ ድሕሪ ኢላቶም ነቲ ናይ ኤርትራ ንክገጥፍዎ ተኽእሎ ከም ዘሎ ክትግምቱ ኣለኩም ክደግመያ እዚኣ ንጥልያን ምስ ኤርትራ ሽርክነት ንክገብሩ ኣብ ዝደልዩሉ ዝነበሩ ክሳብ ሕጂ ድሕርሕር ዝብሉ ዘለዉ ቀጥታ ግን ምስ ኢትዮጵያ ሚልዮናት ኢንቨስት ገይሮም ኣለዉ ሚልዮንስ እዚ እንታይ ዝነግረካ they are willing ናብ ኢትዮጵያ ሞር ኢንቨስት ንክገብሩ because እቲ ማርኬት ናይ ኢትዮጵያ ኣዝዩ ኣገዳሲ ኮይኑ ስለ ዝስማዕ ዴሞግራፊ ስለ ዘሎ ብዙሕ ህዝቢ ስለ ዘሎ እቲ ዕዳጋ ይረኣዮም እዩ ስለዚ ንኤርትራ ኮምፕሮማይዝ ገይሮም ንኤርትራ ገዲፎም ንረብሓ ምስ ኤርትራ ክግበር ዝኽእል ገዲፎም ናብ ኢትዮጵያ ክዘዝዩ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ኩነታት እዩ ፑቲን ምስ ኤርትራ ፅቡቕ ሽርክነት ክገብርና ደለየ ኣብ መንጎ ኤርትራ ኢትዮጵያ ምረፅ እንድሕሪ ኢልካዮ we all know ንመን ከም ዝመርፅ መብዛሕትኡ ግዜ ንበዓል ፑቲን ናብዚ ምረፅ ክትብሎም ኣይትኽእልኒ ኢኻ ግን ኩሉ ግዜ እቲ ናቶም ኢንተረስት ሞር ናብ ኢትዮጵያ ዝዘዘየ ይትርዮ ቻይና I mean this is exactly what we see ቻይና ንኤርትራ ከም ሓንቲ መሻርክታ እትርያ ንኢትዮጵያ ግን all weather strategic partner ገለ ካብተን ዝለዓለ ዕምቆት ናይ ሽርክነት ዘለወን ሃገራት እትርያ ቻይና ድማ ንነፍስ ወከፍ ሃገር ብዕዳጋ እያ ትግምቶ ብዕዳጋ it's all about market export oriented ቁጠባ ስለ ዘለዎም everything is about market ስለዚ vibrant market ኢትዮጵያ ኣለዎም ይብለኩም የለዎም ግን ብዙሕ ህዝቢ ስለ ዘለዎም መንእሰይ ስለ ዝኾኑ ህዝቢ ፖቴንሻሊ ምስ ግዜ ቁጠባ እንተተማዕራርዩ ብዙሕ ነገር ክንረክብ ንኽእል ኢና ዝብል ንኣብነት ናይ ቻይና ዘን ኤሌክትሪክ ካርስ BYD ደንገለ ኣብ አዲስ አበባ ይሽየጣ ከም ዘለዋ እዚ ንቻይና ገዳሲ እዩ that's why ቻይና ኣብዚ ንሕና ከምዚ ንሕማቕ ወይ እውን ክስማዓና ገለ ይኮንኩም ግን we need to focus on the reality ኣብቲ ኩንነት ኣሰቢልና ክንከይድ ክንክእል ኣለና ብቱ ዝብልዎ ዘለኹ ክሰምዕ الجديدة እኔ ስለሌላው አላወራም ስለ አዲሲቱ አስዋን ስለ አዲሲቱ كلم النهارده عندنا في بلدنا المحاور اللي احنا عملناها النهارده بقى عندها خبرات هائله ما شاء الله እነዚህ ሁሉ ይልና ይጠቅሳል የተለያዩ ሀገራት አረብ ሀገራት ምናምን ከኛ ጋር ሸሪካ አላቸው በደንብ ይሰራሉና ከዛ ጅቡቲ እቺን አሁን የጅቡቲውን ንግግር ፈልጌ ነው ጅቡቲ ላይም ብዙ እንሰራለን ከጅቡቲ ጋር በተያያዘ ለምሳሌ ይልና جنب اثيوبيا ኢትዮጵያ ጋር ይቀርብች ናት جنب اثيوبيا anyway ግብፃውያን ኢትዮጵያውያን ከብኪዎም ተደልዮም ታይ ክገብሩ ከም ዝኽእሉ ይነግርዎም ኣለው ናይ ሚድያ ፕሮፓጋንዳ እዚ ከም ኤርትራዊ ከም ቲያትር ከም ተዋሶ ክትሪእዎ ዘለኩም we need to enjoy those parts እቲ enjoy ንገብሮ ፓርት ንሕና ከም ኤርትራውያን ከም ሆሊውድ ፊልም ንሪዮ ኣብ መንጎ ኢትዮጵያን ግብፅን ዝግበር እዩ ተጀምሩ ኣለኹም እዚ ፓርት እዚ ኢንተርቴይንመንት ፓርት እዩ ኤርትራ የስ ሓደገኛ ኩነታት እዩ ናብ ኩናት ክምዕብል ዝኽእል እዩ ወይ ብዙሕ ሓደጋታት ከምፅእ ዝኽእል እዩ ንዓታቶም ንዓና ኣይኮነን we have no problem with that it doesn't touch us ንዓና ዝትንክፍ ጉዳይ ኣይኮነን እዚ ጉዳይ ናቶም እዩ ግን ከም ኤርትራዊ ኮይንካ ክትሪኦ ከለኻ this part እዚ ክፋል እዚ ኣብ መንጎ ግብፃውያን ኢትዮጵያውያን ሓትዶም ዝተሓራርምዎ ዘለዉ እንታይ ክትገብር ስኻ እንጆይ ትገብሮ እዩ ልክዕ ከምዚ ኣብ ኩዕሶ እግሪ ኣብቲ ውድድር ናይ ቀዳማይ ንኣብነት ፕሪምየር ሊግ ትከታተሉ ተኮይንኩም ኣርሰናል ኣብ ቅድሚት ኣላ ድሕሪያ ማንሲቲ ድሕሪኡ ካልእ እንተሎ ካልኦትን ሳልሰይትን ዘለዋን ሓትሕደን ክጨፋጨፋን ክዳኸማን ከለዋ እንታይ ክትገብር ስኻ you really enjoy you like that እዚ ከምኡ እዚ እዘን ክልተ ሃገራት እዚኣተን ዋላ ግብፂ መሻርክትና ገለ ተበልና ሓትሕደን ክጨፋጨፋ ሓትሕደን ክዳኸማ ፅቡቕ እዩ ንኤርትራ ፅቡቕ እዩ ስለዚ ሞር ካብዚ ናይ እዚኣቶም ምርኣይ ንዓና ኢንተርቴይንመንት እዩ ንዓና ኣገዳሲ ክፋል እዩ ቢካዝ ንሕና ወላ ሓንቲ ንፀልዎ ነገር የብልና ናቶም ጉዳይ ኣብ መንጎኦም ዘሎ ዘይፍታሕ ንሓዋሩ ዝቕፅል ጉዳይ እዩ ጥራይ ኤርትራ ነዚ ከመይ ጌራ ክትረብሓሉ ኣለዋ እየ ዝብል ጅቡቲ ብርግፅ ትረብሓሉ ከም ዘላ እዩ ዝንገር ዘሎ ግብፂ ቤላ ገይሮም ስኩዝ ገብርዋ ኣለዉ ንስዑድያ ቤላ ገይሮም ስኩዝ ገይሮማ ስለዚ ናበይ ካብ ፅሖም ኢሉ ጅቡቲ ካልእ ኣርስቲ እዩ ካብዚ ቀፂሎም ለንቀነ ናይ መወዳእታ ነዚ ጉዳይ እዚ ክንውድኦ ኢና ከም ትሪእዎ ዘለኹም ብልፅግና ጨርቁ ደርቢ ከም ዝኾነ በዚ ካ ትፈልጥ ሓደ መግለፂ ውፅእ ኣሎ ናይ ኢትዮጵያ quest for maritime access reflect its long history as a sovereign state ስለዚ ጉዳይ ናይ ኣብቲ ገባሕሪ ናይ ኢትዮጵያ
أكال نايتي نوح تاريخ ناتا نايتا لولاويت هاجر إثيوبيا مخانو سلازي إتي the loss of access was a historical rupture سلازي not a natural condition سلازي إثيوبيا أفضل جبحري زخسرت له تاريخاوي نتبيو أمونجو زجات أمي rupture أب منجد سرقيا استفتر حوافي أمبر natural تفتراوي النجار يكونون إثيوبيا أفضل جبحر زي بالله بشي This is serious. نبلو زلنا مالج. أنتوا حدا زين كده زلوا زربا أجندة عبنا جر مخانو ويقول نحوار كقصلا كل ذك عليه قبل كم زلوا. دارجا كابير ترانتايز بالملسيز وهذا زلوا. ساكت نمتلال زتكملوا زلوا أجندة أنا مفتار مهدمي مشمة تجزي يتكملوا كم زلوا يم زنقر ز وهاب ملسي. أمز حلفست وهاب ملسون نعوز مسلينيرو إلاكم. أنتوا خونة إزم سبعتياتهم he is doing everything. كل نجار زكالو يقبرالو نتقو دايتي حد أجد داسي نحوار قصة زخل أجندة كون كم زلوا غيرو كل ناتو فايلات كسرين عن رزالنا جي بوغني إرتراز وحبو زلوا ملسي أبز حلفرين يعني ناينا كارتاتاتن كالن كجبر مسترعي إرترا ملسي باني رايا تيم ملسي إرتراهي باتو زنبرت ببزح من قدي تزاراريبنا لينا ولو نتي اتزوهاب زلو بوغن إرترا نتكون النت بزمت المنقديم اللي سولو خم زلو ريناينا هذا كابتي زملو سولو إرترا زملو ستو أمودا تا انتاي لاتوني رانت تاكتيك ناتو انتاي لو مليسو منيرم تاقال انت رقيبايا أمودا تا تاكتيك ناتو انتاي زودق مخانو قليس أمنيرم مسلكم زي ازي سبزي انتاي لو منيرم but reckless and probable these gimmicks remain. They are in many respects innate or second nature for the Potemkin party, whose more في أجابة سرار حناتو optics plus posturing plus deception plus disinformation. بخلا زرار با أبي أحمد زجبرو زلوسي أبكون النت تمركز يكون ويون كوينا سلزدل ويون نايب حقي نتقول دايت جبرو سلزدل ده يكون سي مثلال أصوارات كم زلوا مرأي بليج زجبر حيل كم زلوا مفلات كم دما disinformation دايما يلو نجارات أزنبيعو مغرب نسو أجابنا نايسروحو يمزلو زلوا بخلا زرار با إزز جبرو زل أبي أحمد زخونه يكون سقعت كفترو زغل كم زي مثل مالتيو زي إرترا بزحات كم زبلوه نتي سرعات إرترا نعيقا كم تريو زر ملكتها له أنا كرو خلقهم من سير إرترا نتنا بلتقنا نبي أحمدنا كايدا ولا هم بريزنت ساس كزارب كله إشلاوي كايدا فتسين كم تحازو زي بلو عندنا كتبت زي كل هو تتا مخانو إيو بريزنت هاجر إرترا كزارب جونا بزغر باز قبل انترفيو I'm gonna تبينا بخماي كريو كم زغل برقت كابانا تطبيق عمق زلو حبريتا كم زلو سلي حبريتا لو النابا كنتات لو كابانا اللي عليه افلطو كله كم زغل ابو طرطري بلنا زياده ግን እንታዩ አብይ አህመድ ድማ ነቲ ኤርትራ ትቦዘላ ሐውሲ ሸለል እንዲያተጋብዞ ዘላ ኣብ ዩኤን አይከሰሰቶ ወላ ገለ ስለዚኩም ስለዝኾነ ምናልባት እዚኦም ሰባት ዚኣቶም ሲሪየስ አይወሰዱን አለው ስለዚህ በኸመይ ገረ እንታይ እንተበልኩየ ሲሪየስ ከወስዱን ዝኽሉ ዝብል حمام زحزو يدمسل he is trying to prove that he is serious about بزعبا زنا يفتق بحر زبال ناتو أجندان serious لك زحسبو زلو كم زخونن نخط هالي ليلو ويون مشاكة تقزي وين أجندا مقبر دي كونسي نايو حق كابلو بزمنج وين نتاقر حاليوز قبرو زلو خم زخونن نكفلتي بزونا قرر قبرين اندرويز زلنا anyway I hope زكو دايزي زي أقل خمان present سياس كزارب كلوسي عشاون كوينات كوجال كاي غليو سلازي زنقعنا نريا يكونان يلو نيرو لازي ولا كوا أبكون النت نابوك وسد زغل أعمل دلو النتن دايبلو قال أنت مسألة كجبرا يكلني الكاملو بملو كالكوليت كجبروجن جيكا خوين يسمعني ولا تي منقسير تراون تمساسالي زلوجن ستيل